واحد فضل بلوچ مرشمت از بندی ہیں کہ ہوتی پیپر پیش رکھیں. ڈاکٹر صاحب چون آبادی میں الطاف بلوچران پیپر مہون تھی انچے اسٹائل پیپر ون منی منی انداز آواز پر بور مہا منی بلگا بلوچی میں آسمانی کے سانی ہم گنگی ہیں کہ تو من 4 بلوچی کے ساتھ ہوں ہندی کا زبانوں کے انگریزی ٹرانسلیٹ کتگا کمپیئر کتگا چون دراجی نبشتہ کی رہا مائی اہمین رہتی نقطہ سمجھے مکارن سمجھ دل بوشروٹا قصہ بنی آدم کوہنتریں زانشی و ساچشتی مڈیانی یک بہاری قصہ ذکی بنی آدمانی ساچشتی سینچ کریٹو جینیس زبان سراہانی گرفت و بیان نازر کیا جوانے رنگیا پدر کن قصہ تہا واقعہ پیدا کنا کو واقعات تہا ٹویسٹ آرگ مزن کمالی کے میں ذکی قصہ سازاں یکتائیں رنگیا بیان کتا چوش کے ہی قصہ نوشتہ دیما آگا چا بعض فیسر سازت بتگا اور مردوں کی قصہانی دیما برگ اور رساں کے مستریں وسیلہ بتگا بزا اورل ٹرانسمیشن کمکہ ای قصہاں یک جاگہ یا چا دومی جاگہ سفر کتا پمشکار جاؤ دیارہ سربو آگا گوئی قصہانی دوشم بدل بتگا پمشکا یقین قصہ ہمارا بعضیں زبانہ انتہا دست کتی بعضیں قصہانی تین زبان بیان کارست انچو ہمدپند کے وشک گران بھی کے قصہ بندہ تک کجام زبانہ وشک بتا یہ پہنے قصہ میں ہوارنگ سرزبانی میراث بزن کلیکٹیو اورل ہیریٹیج ہے یک بہاری ہیں بلوچی بعضی انچی قصاص کے دنیا ہے بعضی زبانانی قصہ کو ہمدپن چونا یا یہ ہمدپی 2 تارے گن یکی ہما قصہانی تی مواقع و کارستانی جیڑا و جنجال و ڈیلیما یکی دنیا گون نزدیکان دومی ہما کہ اما قصہ کے واقع و تیم یکی دنیا چہرگا جنم ای پٹکولی نوشتان کتابان اولی تہارے قصہانی دے بدینی وانشتی پیش کرنا اولی قصہ 4 مرد کے زالے بہت ٹائیں تیش ای قصہ لانگوٹ ڈیمز ردو بنداتی ہیں کتاب برکسانی کتاب بلوچی ٹیلز تہواریں یہ قصہ بڑا محمد پناہ بلوچہ بلوچیہ گیدی قصہ اولی تہوار کتا یہ 4 مردمانی قصے ہیں کہ بادشاہ دروازے کے دپا شپا پانگا اور ایک بوتی جوڑ کنا باری باریا اور صوبے سر کی بھی اپدا زالے سرا وطموتا میڑا ہرکی کسی کے بائدی منی بھی تو ادا کہتے ہیں ہمیں گرسرہ کے مولا دعا کا بوتا صاحب ہمیں وطموتا میڑا پتا 4 مردم بادشاہ کرا رہا ہے بادشاہ کسی زال درزیے گی کہ یہ زال آ رہا ستر و پوشاک ہوتا ایک ایسا فارسی زبان ہم ہستے ہیں اسی کوہنترین دروشوں مارا توتی نامہ تہا دست کپی یہ کتاب تہا 25 قصہ آوارا کہ ایک مٹھو یہ زبانہ بیان کرنے کو تگا اور توتی نامہ قصانی بابتا کشک بھی کہ ضیاء الدین نقشبی نامے مردیا چند سنسکرت زبانہ چنتمانی نامے قصہ کاریے قصہانی دفتر شوکا ستپتی ایسی زورتگا اور رجان کو تگا یہ کتاب تہا 72 قصہ ماہوتا ہم مٹھو یہ زبانہ بیان کرنے کو تگا یہ کتاب دوازدمی کرنا شنگوتا وادی صوبے سر ایک قصہ تھا 4 مرد کے میڑا تو ہمیں نعمت دیکھیں ایک مردمی رہو گا بھی آئیے توار کرنے کہ تو بیا میں اڑا صاف کروں یہ مرد کی زالہ گنتی کسی شما نا یہ منی جن منی زال شما دوزتا یہ منی مشورہ قاضی کے ربرا شما کوتوالے کے ربرا کوتوالے کے ربرا انتی کوتوال کے زالہ گنتی شی منی براتے جانے شما منی برات کشتا شما یہ زال گرتا مشورہ قاضی کے ربری قاضی کے ربرا قاضی کے زالہ گنتی شی منی وہ داشتا ہی میں لوگ چابی گنا تک کشتا شما برتا ہے گوڑا ہمیں نامہ ککر جگہ بھی دیکھے مرد دیکھے اسی پلان جگہ درچ کی ہستی ہے یہ نام ہے the tree of decision ادھر نوشتے ہیں صلاح درچ شما عمود بروے شما صلاح سنگی یہ کہ درچ کے چیز رہا ہوتی تھی گپا جنان گوڑا درچ طلبی و جنک درچ کے تحاب ہوتی رہی آواز ہی کے ہر چیز کے ہما جاگہ چاہت کر واتر ہو در ہوئی اور فارسی و بلوچی کے سہانی ساخت بیانیہ یقین بلے بلوچی کے سہارا اچوڑیں تمہید و پشدر گونیس دومی فارسی قصہ گوشوک راوی یک مٹوئی و یک گوشدارو یک جنین کیا قصہ کو جنین کر آ رہے ہیں اور دوئی نئے نیامہ قصہ پیسر ایک مکالمہ ہم بھی اور دومی نیامہ بلوچی قصہ راوی و گوشدارو زانگ نگا اور بلوچی قصہ تھا 4 مردم بادشاہ دروازے در پانگا ہوئی کہ فارسی قصہ یا سفر یہ تو کہاں فارسی قصہ دراجترین 4 مردم آبید آئی تو دیکھے 6 مردم ہم گھوم ای سینی مردم ای چاگر دے الگ الگ گروہ ہیں نمائندہ ہم یکی لس مردمی یکی کوتوالی کی آئیے کار محلوق کے جان و مالے پہرے زگیں دومی ایک بادشاہی کی آئیے کار لس مردمی زور برتگیں دومی قاضی کی آئیے کار
لس مردمے زور برتگیں حقانی پچ گرا گو یا انصاف دیا گئیں بلے یہ سی مردمیں تھا یک چیزی کامن ہے کہ سی مردم یک اخلاقی زوال یا مورل ڈیگریڈیشن یا ہماچاں کے زیبائیں جنین یہ گندگاہ ہوں وتی جاہ منصبہ چا بیال باؤ جو بندہ کے زال میں گئیں یہ قصہ براہوی دروشم انگریزی رجان کانگون جرنل اف رویل ایشیاٹک سوسائٹی افتوی تاکا اجدسد غالباً سیو ہفتہ شنگوتا یہ قصہ فارسی قصہ کو سا کم دپیں ادا کوتوال مردمہ قاضی بدلا بادشاہ گرا بار تو بادشاہ سپاہی کے حکم دا کہ چارے مردمانہ لاپا تلکنے بکوشے پتہ قاضی ور جنے کے بادشاہ ور جنے نگو سود کا یہ قصہ دیگے یک دروشم بی کے مہتا کتاب فوک ٹیلز فرام ملتان تہا The story of four friends and their bride فرحالہ دستکپی ادا یہ قصہ ایک دراجی قصہ یہ ضمنی بحری یہ قصہ تھا ہندوستانی کلچر اور ہندو مذہب رنگ گندگی چوش کے بچک کے آسے تھا دور کنک شیوا و پاروتی آہد و آبید کارستانہ یہ تھا ہندوستانی نام پر ہمیں قصہ دیگیک دوش میں ہوز وائی کے سرحالہ WS ونجارہ دے دی کتاب فوک ٹیل آف انڈیا تاہم دستکپی گندرہ یہ قصہ ازم و مذہب نیامہ یک قسمی یک مقابل ہے یہ قصہ امین چو دروشم دیمات کا درستن ازمکار یکا و گوڑ سرا زند بخشا کے واسطہ خدا کے روائے مذہب کمک کا زورا بلوچی و فارسی قصہ لوکیل یعنی کہ ماحول ازانک نبی بلے ہندوستانی ورژن تھا ہندوستانی چاگر دو مذہب جوانے رنگی کے اندر کے فارسی قصہ آسرا ایک اب گشینک نبی کے زال کئی بھی ادا قصہ گشوک ای جیڑا وانو کے سرا یلدہ کے وقت فیصلہ بکا فارسی دیگے قصہ ہی اسطین کے ایتو کا زانک نبی اوپر بلوچی کے ایک پتہ ہی قصہ ہوتا ہے کہ جنین بو کے مردے بابتا میں دلیل کی دیکھ بو گاہاں اشانی تا فرق کس بلوچی قصہ تھا جنہیں پمش کا درزیہ دیکھ بھی کہ یہ پوشاک کو ستر کو تک ایک اخلاقی نقطہ ہی شروع واسطے اور براہوی ورجنے تھا بادشاہ وقت جنہیں کا قصور کا وہ ہندوستانی قصہ تھا جنہیں سونا رجل بھی دیکھیے قصہ ہی کہ ہمیں گیتی قصہ وانے تھا ہمارے فوک ٹیلز بلوچی ٹیلز ڈیمز کتاب داستے سے بے دروریں ٹھیکی یہ بھی سے براتانی قصہ ہیں کہ ہوتی ناکوے جنک کا سور کنک لوٹا اور ناکو کشی کے آما برات کے شرطرین چیزیں بیاری منگورا یہ سور دیا نہیں تو یک برات آدھے کی کاری کا تو ارجارہ گندگ بھی یا کہ تحقی کاری بال کنو کو یک کی مندری کی کاری کا یا ارچوڑے نادوا یہ دستہ بھی دیے آپ ادا سلامت بھی تو آدھے کے تھا گندہ ناکوے چوک تو میرے کی پتا تحتا سوار بن کہا مندری کا دستہ جو مطموتا میڈا گوڑا پیت کشی شما بروے بادشاہی کرا بادشاہ کشی جنک ہمارا یہ بھی کہ دوستہ پیسر دستگی یعنی آدھی کے وام دے یہ قصہ دنیا واضح زبانیں تھا ہستی اسے فارسی دروش میں اردادا چا نادروں ہیں جنک کے سرحالہ رجان کتا اور ڈاکٹر عبدالصبور بلوچے ردو منداتی کتاب رجے تنگی قصہ تحاواریں ادا یک براتی بالکنوں کی جولی زوری دومی ایک آدھی کی سو سین ہی یک انچی پیالی زوری کے تو کرچوڑے مردمی کے سکرات بھی راب بھی دیے ہے وشری ادا کسی فیصلہ قاضی لاٹری زگیری امیر رنگا یہ قصہ شیرگاہ میں ردو بنداتی کتاب بادشاہ اڑاوند وطت تہا ناکوے جنک کے سرحالہ مستی ادا براتی آدھی کی زوری دومی بالکنوں کی تحتی و سینی انچین درمانی زوری کیا کسی سحکندنا بھی درمان آئیرہ وائنک بھی ہم ساہتا آدھرا بھی ادا ہم قاضی جنک کے فیصلہ کروں تحت روانے واجہ بھی اس سین قصانی تہا سے جتا جتائیں چیزانی آرو سوب من گشگوا چاہیے زانک بھی ہر قصہ گشو کا وطی سنچو زانشت حسابہ ورنہانی آورتین چیزان ارزش داتا اسے یک دوش میں مسز A.W. ہال ردو بنداتی کتاب دا لیجنڈ آف ردو بنداتی کتاب آئس لینڈک فیری ٹیلز کے تو کا دا لیجنڈ آف کنگز 3 سانے سرحال آستی یہ قصہ تہا انچین جاوری پیداک بھی اور یک براتی درگندی زوری یکی ایک انچین اسپری زوری کا یہ تیر ہم کارنکا بال ہم کا اوجنا ہم دریا تا جہاز وڑا ہم رو بڑا ادا یک براتی سو پی زوری کے اچھوڑے نادروی راستے دلائی کنگی بھی آہم پاد کے ایک ایسا تھا پیت امی بشی کے شمع آورتگین چیز دوست ارزش دارا پمش کے اشانی بنیادہ فیصلہ نبی پمش کا تیر و کمانا بزور ہے ارکسی تیر کے دورتر رو جنہیں کمائیے بھی کسترین براتے تیر آدھویں براتانی تیران چا دورتر کبھی بلے پیت نمانی تو مسترین براتارا سوب من گوشی اور جنہیں کا اصول دا کسترین برات دل پروش بھی لوگا چا در کے پدر دیگے درازیں قصہ ہی شروع بھی امیر رنگا یہ قصہ ترکش دروشم باربرا کے واقع رجان پتگین کتاب ٹریجری ترکش فوک ٹیل تہا میرا کارپیٹ اینڈ لیمن سرحال آستی کے دا ہم جاوریں واقعی برات کسی لمبو جنک کے دفعہ پٹینی ہے سور بھی گوڑا ادا کستے ہیں فیصلہ ہمیں کنک بھی کہ ہمیں مردمہ کے
आप पेट्टिंग लिंबू दबा दाता पमिश्का जने कमाई भी कि आइए करा यक्किन चीज गुता लिंबू गुता आइए दाता बाकी ब्रातावती ताह तरते मगोने आदि काटा मगोने हाँ अलास नबी दु तुर्किश किस्सा च हिंदी के किस्सा कमी जता है ये तो बादशाह वत शर्त तीर का कि मनु चौके आरोस पदा वड़ वड़े मर्दम चीज कारा ये किस्सा ही सही आदि ताह तो इस पर सारी देखे से मर्दम चीज कारी यक्की अंची मोर की कारी की सच्चे रोचा शेजारी बन नबी यक्की अंची मेशी कारी के आई यार सोहरे के तक पे और देखे यक ब्राती के स्टेम यक अंचे आबशारी कारी और आ इस बार बन नबी बल ईशान बुनियादा फैसला नबी पदा से ब्रात देखे किस्सा था गुमकती अमीरंगा ये किस्सा एक फ्रेंच वर्जन है हम हंसते के फरांसी जुबानों से इंग्लिश ट्रांसलेट होता बलेदा जानक नबी के जने गुम के आज सूर देख भी वानों के सरे जेड़ा यला देख भी एक आवाज फैसला बेटा ये फोकलोर जहाँ तनी गोशागिन के ये किस्सा क्वांतरीन और द्राजतरीन द्रोशम अल्फ लेला किस्सा प्रिंस अहमद एंड फेरी परी बानोए ये किस्सा है छड़ी के साची दरत का देवात का शेर अगा में रिदुबंद आतगी किताब बादशाह उदावंद वतित तहा बाहते सलाला ये किस्सा ही हस्ती एक अंची मर्द ये किस्सा ही कि वती बाहते शुआजा सरगर्दान है बलूची आवे दी किस्सा मारा बाज़ें दिखे जुबान हम 10 कपीशे यक दोष में एलिज़ाबेथ ड्रैकॉट किताब रिदुबंद किताब शिमला विलेज टेल हम 10 कपी वादिमा इधर किस्सा दे पदे कने तुम्हारा बाज़ें चीज़ें आमदब गंदगा के ये सफ़र दुई कारिस्तानी का इधर किस्सानी कारिस हमा मर्दों साधारण गुण दुचार कपा देगे देगे राम भले दोस्त एक जे रही या गिरफ्तार दुरुस्त एक असरार गुण क्या ये सबब जानक लूटाओ हर दुई मुसाफिरान कोला कना कि अगर शमावती बात दी गुड़ा में एक इल्लतानी इलाज हम जुस्ता भी करें दुई किस्सा ता कारिस्तानी इल्लतो मालूम देगर देगरा भले वड़े ना वड़िया यक्की दोनिया को नजदीका दुई किस्सानी ता निश्तगे जनकारा ना तन्ना जेड़ा ये सबब जानक भी बल्कि ये सूरा रा जेड़ा है अलास बुआ के वास्ता अल्लाह में गुशगरी जैसा आगा मर्द लूटी के आइए जेड़ा अलास भी और अल्लाह होती जनक सूर बिदा इधर जनकारा एक चागिर्दी मुआशी जेड़ा ही ये सबब गुशग गुता बल्कि ये बदबहती चेदा गम पेशदार गुता भले बलूची के सहित जनक गेस्टर खुद मुख्तार होती मस्तिर वत गेंदग हुआ गए पमिश का आइए सूर न करने के सबब आइए जाता आवे देखे कस्सा पर तकासुरी पैदा करने का भले दुई जगह इल्लत यकीनी मालूम देगे देगे रहा ये काज एंड इफेक्ट एक किस्से देखिए दुरुश में द स्टोरी ऑफ लक एंड फेट बात ताले किस्से सहारा इंद्रा रफे किताब फोकटेल फ्रॉम सीरिया था हम 10 कभी ये किस्से कार से एक अंची मर्दी शुआजाएं कि ये रबूशी कि ये बाहता छे नविश्ते बुरा शपिया वाब गिंदी के रबूशी पादा ब्रो जंगलावती बाहता दरगीज सोबे सरा मर्दी बाहते शुआजा के दरकती आइए सफर चु गस्तगी दुई किस्सानी कारस्तानी सफर पेमा सफर ही भले वाकिया अनि तहा बयान का फर्कस दुई किस्सानी तहा कारे समा मर्दों साधारण दो चार कपन क्या यक न यक जेड़ई इल्लती अगु बंदूका वह ये सबब जानक लूटा भले ई किस्सा था एवड़ नहीं ई किस्सा था बेंदा था वरना बाहते सीरो असगारिन वरना बाहते सीरो असगारिन द्रोशम मर्दवानी रंगा वरना देमा के यक जागे ये बादशाही हम ना भले वरना जूरक नजा गोडसरा बात गुर की रंगा ये देमा के तो बेअकले मर्दारा वाह और गुड्डी किस्सा बल्लो को पीछे किस्सा कम किस्मत रोस्तम की कसानी इश्क था ये किस्सा मीर आखिर का मेंगल रजबंद आती किताब गीली किस्सा पंचमी था वार गेंदगा ये सादा वर्जानी किस्सा टारगेट ऑडियंस कसानी जागम बलेगा मैं उड़ती है किस्सा तजिया तहलील दिखने तुम्हारा एक मल्टी लेयर किस्सा गेंदगा के किसी था बुनुकी सेंट्रल तीम अबे लातीन सब तीम हम गेंदगा के किस्सा साज साजिश की कमाल जुबान बयान से ये गिरफ्त पदर करना तो किस्सा सबटिल रंगे बाजी नफसियाती जेड़हानी हम गिशोरिया का एक किस्सा बुनुकी कार्य से बल्लु की पिशवी के बल्लु पिशी बल्लु के शीरा दूसरी तो बल्लु बदला ये इलेक्ट्रिका गुड्डी तो बल्लु पिशी तीसरा शीरा व्याधि पदावती इलेक्ट्रिका व्यवहार चेदोरन पिशी तार तारे साधारण केरा रो द शीरे आरगोती इलेक्ट्रिके 10 गिरगा सोबेंगी ये किस्सा बन यादव हिंदी के साधारण विजा ह्यूमन नेचर रिलेशनशिप ज्वारे रंगे पेशदारी इसी आगमाए के एनवायरमेंटल ये माहौलियाती किस्सा ही बोशी तरह नवी चिया के किस्सा था बाजी अच्छी जेड़ा जावर दीमा आत्का कि में एनवायरमेंटे बाहर भले ये किस्सा था ये पेशदार तक के सहदार पौती लोट इसमें एक मुश्की दुजियारो ये तलकी भी आर्मीनियाई अरबी किस्सा उदी साख्ते हिसाब यकी दुनिया को सक नजीका वादी के बलूची किस्से ऑर्गेनिक स्ट्रक्चर द हाथ दिया जुदा है तो कस्तरे
بلوچی قصہ تھا یا قرآنی آیات یا مسئلے بلے دو میں نماغا عربی ترک شارمیہ یا فارسی قصہ تو کا یہ چیز آسری رت بس اینڈنگ فارمولائیں کہ گیتی کے قرآنی قصہ تو کا کامن ہے یہ قصہ کشو کرنے جتائیں درشان داوا پدر کنن تو گوشداروں کا دل گوشہ ہوتی نیم کا کارن یہ رنگے ردانی تھا قصہ کشو قصہ آسر کنگا پات گوشداروں کا ہوتی استگو گے مارشتہ گا مگر بلوچی قصہ تھا بشی کہ من ہم سورہ 8 دو چپٹی 10 گفت پشمہ بیاریں بلے زاگاں راس بزانے کے راہ کچھ کم بولے نو عربی قصہ کے علاوہ بشی قصہ مرغا بال کو دومی قصہ دیجنا یا ترکش قصہ تھا بشی بلو کا شیر لہر دا تھا شمارا بو نبو گئے آثر ای قصہانی وانا تجزیہ و تحلیل یا گپی گشید کے دوستیں قصہ یا قصہ یا درد کلا چوش کے ای قصہ ہما وعد باری گاں گوشک بودتگاں کہ بنی آدم نرشتہ ریت کو راہ بندن سے آشنا نبودتا وہ قصہ زبان و ذہن میں کمکہ یک جاگہ چک دومی جاگہ شوتگاں پدا ہمیں وڑا سفر کنام بودتگاں اشانی دروشم مٹبوہم بوگے مسترین دروشمانی مٹبوگے مسترین ثوابم ہمیشن یہ گمان رد کنک نبید کے یک مردمیہ یک قصہ یک جاگہ یا عشق تھا وہ یہ دومی جاگہ ہی قصہ تھا وتی حسابہ مٹ بدلی ہم آور تک وتی امیجنیشن رنگ ہوار گیت کا ای اٹکل ہم جنک بیت کے بعض قصہ گوشوکم پیسری گوشتگیں قصہ ہی آرہ شرطر و وشتر گوشتگیں جوت کتا و ہمیں سوالیں کہ ای قصہ نہیں یکی گیشتر ورژن دیمات کا بعض جاگہ قصہ گوشوکم قصہ ہی تھا وتی چاگرد مذہب رنگ ہم مانگ کتا وہ قصہ نے خاصی چاگر دیا کو بندوق کتا منت واقعی